پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ہک پاسے بھارتی مکار حکومت صحافت کوں حکومت دا چوتھا ستون آکھدیاں نی تھکدی، لیکن ݙوجھے پاسے مقبوضہ ریاست جموں کشمیر وچ صحافیاں دے آلے دوالے گھیرا تنگ کیتا جا رہیا ہے۔ صحافیاں کوں اپݨے پیشہ ورانہ فرائض دی ادائیگی وچ شدید مشکلات دا سامݨا ہے۔ کشمیری صحافیاں کوں ہراساں کرݨا، تشدد کرݨا، دفاتر اتے حملے کرݨا، جھوٹے اور من گھڑت کیس بݨاݨا، قید و بند دی سہولتاں ݙیݨا اتھے ہر ݙیہاڑے دا معمول ہے۔ کشمیری صحافیاں دے خلاف سچ لکھݨا اور حق آکھݨا اتے کالے قوانین دے تحت مقدمات درج کیتے ڄلدن۔ مقبوضہ ریاست جموں کشمیر صحافیاں کوں آزادانہ کم کرݨا واسطے ہک بدترین جگہ بݨ ڳئی ہے۔ 5 اگست 2019 تھی بعد بھارتی مکار حکومت سݨ کشمیری صحافیاں دے خلاف جنرل کریک ڈاؤن شروع کر ݙتا ہے۔ اس تھی بعد کئی سارے صحافیاں کوں گرفتاری تھی بعد پس دیوار زنداں کیتا ڳیا ہے، جتھے انہاں کوں اذیت ناک مراحل تھی گزاریا جا رہیا ہے۔ حال ہی وچ پولیس سݨ ناکردہ جرائم دی پاداش وچ دی کشمیر والا دے ایڈیٹر فہد شاہ کوں گرفتار کیتا۔ فہد شاہ دی گرفتاری اس ڳل دا بین ثبوت ہے کہ بھارت کشمیر وچ صحافت کوں اپݨے شکنجے وچ کسݨا چاہندا ہے تاکہ کوئی حق ڳل نہ آکھ سکے۔ ایڈیٹرز گلڈ آف انڈیا سݨ آکھیا ہے کہ صحافیاں کوں دھمکیاں ݙیݨا، گرفتار کرݨا، دفاتر دی بھن تروڑ کرݨا، اے ظاہر کردا ہے کہ بھارتی فسطائی حکومت انہاں تھی اپݨی مرضی دے کم کرالݨا چاہندی ہے۔ 1990 تھی اڄ تک کئی صحافی قتل اور سینکڑاں زخمی کیتے ڳئے ہن۔ دراصل بھارت کشمیر وچ اپݨے مکروہ کرتوتاں کوں عالمی برادری تھی چھپاݨا واسطے اس قسم دے اوچھے ہتھکنڈے استعمال کر رہیا ہے، لیکن ان حربیاں نال او حق کوں جھوٹ دے پردیاں وچ کسے بھی صورت وچ نہیں چھپا سکدا۔ اے تمام صورتحال عالمی برادری واسطے چشم کشا ہے۔